دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ ءَ وش ءُ سلامت بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ چہ گوادر ءَ جمیل امام ءِ شونکاری ءَ درآؤکیں ماہتاک سچکان ءِ پروری 2012 ءِ تاک ءَ شرپ شاد نبشتہ کنت کہ لبزانک ءِ تہا رجانک ءِ مستریں ارزش ایش انت کہ رجانک مدام مزن ءُ شاہگانیں مول ءُ مرادے ءِ ہاترا کنگ بیت۔ چہ رجانک ءِ وسیلہ ءَ نہ تہنا زبان ءِ حد ءُ میلانی تہا گیشی کئیت، بلکیں پگری وسیلہ ءَ ہم بازیں وہداں چاگرد ءُ دود ءُ ربیدگانی تہا پدرائیں بدلی درآئے بنت۔ ہمے ہاترا رجانک ءِ اثر ءِ حد ءُ ابیل ایوکا لبزانکی شاہگانی ءِ سبب نہ بنت، بلکیں ایشی ءِ سیمسرانی تہا بنی آدم ءِ دراہیں زانت ءُ شہزانتی نز کایاں۔ مئے مرچیگیں سرحال انت نبشتہ کار ءُ راجمانی جیڑہ۔ قوم ءُ راجانی زندمانی جیڑہ ءُ جنجالاں یک نبشتہ کارے ءِ کنٹریبیوشن چے بیت کن؟ آ ایشانی گیش ءُ گیوار ءَ چونیں کردے ادا کت کن؟ اے آرٹیکل خالد سہیل ئیگ انت کہ قدیر ساگر ءَ بلوچی ءَ رجانک کتا ءُ چہ قاسم لبزانکی مجلس مند بلو ءِ چیردستی ءَ درآؤکیں شش ماہی تاک اشکام ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ نبشتہ انت کہ منی یک نبشتہ کاریں سنگتے ءَ اچ من پرست کہ یک نبشتہ کارے راجمانی بدلی ءَ پہ چہ کردے ادا کت کن؟ ما اے جست ءِ پسو ءَ دو سرشوناں دات کناں، ذاتی سرشون ءُ لیکہی سرشون۔ یک نبشتہ کارے ءِ بستار ءَ ما ہمے پہماں کہ ما راست ءِ شوہاز ءَ درکپتگیں مسافرے آں کہ وتی راست ءِ ساچشتی درشان ءَ وڑ وڑیں تہراں درانگازگ ءِ جہد ءَ کناں۔ اگاں ما وتی راست ءِ ساچشتی درشان ءَ سوبمند بیتاں، گڑا بیت کنت کہ منی ساچشت منی وانوک ءُ اشکنوکاں وتی راست ءِ شوہازگ ءِ سفر ءَ ساجو کت بکن۔ ما ہمے سرپد باں کہ منی وڑیں ایندگہ شاعر ءُ نبشتہ کار ہم وتی راست ءِ شوہاز ءَ درکپتگیں مسافراں۔ وہدے یک شاعر ءُ نبشتہ کارے وتی راست ءِ ساچشتی درشان ءَ کنگ ءَ بی، گڑا آ اے گپ ءَ چہ بے ہال بی کہ آئی ءِ ساچشت آئی ءِ راجمان ءَ ذاتی، راجمانی یا سیاسی بدلی یے کار انت۔ اگاں آ نبشتہ کار مزن نامے، گڑا مردم گیش ءَ چہ گیش آئی ءِ ساچشتاں دوست دارنت ءُ زندگی ءِ بابت ءَ آئی ءِ لیکہ ءَ پہ وتا زورنت ءُ آئی ءِ ساچشت آئی ءِ عہد ءِ جارکشی ءَ بزاں ترجمانی ءَ کننت ءُ آئی ءِ ساچتگیں لبزانک ہما عہد ءِ سرکئیلیں لبزانک گوشگ بیت۔ اردو ءَ چشیں شاعرانی لہتے درور میر تقی میر، مرزا غالب، محمد اقبال ءُ فیض آں۔ اشانی دستونک جوک ہرکسی خیال ءُ زبان ءَ آیاں، اردو وانوک پہموک اشاں وتی سرکئیلیں شاعر لیکنت۔ ادا اے جست پاد کئیت کہ غالب، اقبال ءُ فیض ءَ چہ سمائی وڑے ءَ اے جہد کتگ ات یا کہ آہانی لبزانک یک راجمانی بدلی یے بیاری یا اے بدلی در سمائی وڑے ءَ اتکگ ات؟ منی نز ءَ شاعر ءُ نبشتہ کار کہ سمائی رنگ ءَ اے جہد ءَ کننت کہ آہانی ساچشت راجمانی ءُ سیاسی بدلی بیاراں، آ باز رند ءَ شاعر ءُ نبشتہ کار ءَ چہ گیش سیاسی باسک جوڑ بنت۔ اگاں آہانی ساچشت ازمی بودے دارنت، گڑا آ یک سوبمندیں شاعر ءُ نبشتہ کار ہم جوڑ بیت کننت ءُ سوبمندیں سیاسی باسک ہم۔ منی نز ءَ بنکی حساب ءَ نبشتہ کار ءُ سیاسی باسک ءِ دنیا جتایاں۔ اگاں یک کسے اے دوئیں دنیایاں سوبمند بوگ لوٹی، گڑا آئی ءَ دو سری جہد پکار انت۔ باز رند ءَ یک دنیایے ءِ جیڑہ دومی دنیا ءَ اثرمند کننت۔ باز رند ءَ سوبمندیں سیاسی جہدکار بوگ ءِ ہاترا یا انقلاب ءِ آرگ ءِ ہاترا مردم ءَ اوگام یعنی نعرہ ہم جنگ لوٹی۔ چریشی ءَ یک نبشتہ کارے ءِ ساچشت زوال بیت کناں۔ انچو کہ اردو ءِ باز دیمروی دوستیں نبشتہ کار بوتگاں یا نبشتہ کار ءُ شاعری ءِ دنیا ہیالانی مارگی دنیایے، اے دنیا ءَ زندگ بوگ ءِ ہاترا آ زندگی ءِ مچی ءُ سرپراں چہ ادارکی سدی تہنائی لوٹی۔ وتی ذات ءِ جہلانک ءُ پدا درسمائی ءِ دریا ءَ گوہر ءُ صدپ ءِ شوہازگ ءَ پد سربرا کئیت ءُ پدا ہما گوہر ءُ صدپ ءَ دستونک، جوک، آزمانک ءُ نبشتانک ءِ دروشم ءَ دیما کاریت۔ ہمے ساچشت ءِ سرجمی ءَ پد آ وت ہم وتی نبشتہ کتگین ءِ شیدائی جوڑ بیت۔ یا شاعر ءُ نبشتہ کارے ءِ ساچشت اے دگرانی چاگردی سما ءَ ودینت ہم کنت ءُ آہاں پہ سیاسی بدلی ءِ آرگ ءَ ٹوہینت ہم کنت۔ آئی ءِ دستونک ءُ جوک یک سیاسی گلے ءِ رہبند ءَ ہوار ہم بیت کننت، بلے گیش شاعر ءُ نبشتہ کار وتا سیاسی گلانی باسک جوڑ بوگ ءَ دوست نہ داریت۔ گیشتر و اشی ءَ اشکرانی کاروبار سرپد بنت ءُ ترسنت کہ آہانی دپ ءُ دیم اے کار ءِ تہا سیاہ مہ بنت ءُ آہانی لبزانی شرپ ءَ تاوانے مہ رسیت۔ آ یک گلے ءِ اوشتن بزاں موقف ءَ چہ تیوگیں مردمانی جیڑہ ءِ سرا وتی دلگوش ءَ گور کنگ لوٹاں۔ نبشتہ کار ءُ شاعر ءِ برابر ءَ یک سیاسی جہدکارے، یک سیاسی ءُ لیکہی گلے ءِ باسک جوڑ بیت ءُ چہ سمائی ءَ کارانی تہا ہوار بیت کہ چاگردی بدلی کار انت۔ توری آ گہتری بہ بیت یا انقلاب، جہدکار شاعر ءِ وڑا ایوکی ءُ جدائی نہ لوٹی، بلکیں زندگی ءِ مچیاں زوریت ءُ آ دراہیں چاگردی، راجمانی ءُ سیاسی بدلیاں پہ بچکنداں وتیگ کنت ءُ شاعر وتا چریشاں یک کر کنت۔ بازیں سیاسی جہدکار وتی دوستناکیں نبشتہ کار ءُ شاہ فگرانی لیکہاں وتی زند ءِ چیدگ جوڑ کنگ ءِ جہد ءَ کناں۔ انسانی راجدپتر ءَ انچیں وہد ہم کئیت کہ اودا نبشتہ کار ءُ سیاسی جہدکار ہور بنت ءُ کار کننت۔ منی نزا اگاں نبشتہ کار کسہ نویسانی وڑا ایں، گڑا سیاسی جہدکار ازمکارانی دابا ءُ سیاسی رہشون سوجکارانی پیما۔ باز وہدا کسہ نویس پہ تامرا سیاہگ نبشتہ کنت ءُ ہرچ کش ءُ سوجکارانی دستا ءَ داں۔ باز کم نبشتہ کار وتی کسہ وت ڈائریکٹ کنت یا وت ہما تامر ءِ ازمکار جوڑ بی۔ باز ہنچیں ہم است کہ آہاں تامر کسہ ہم نویست ءُ سوجکاری ہم کت ءُ ازمکاری ہم کت۔ اے وڑ کنگا چہ ابید تامر ءِ چاروک گوشت کننت کہ آ ازمکارا چہ شرتر کسہ کارے یا کسہ کارا شرتر سوجکارے۔ یک کسی ءِ ماں کردنی زندگی ءَ ہر کار ءِ توکا دسترس بوگ اگاں نہ بوتگے نہ انت، گڑا مشکل المی ءَ استیں۔ گوشگا و یک نبشتہ کارے یک سیاسی جہدکارے ہم بوت کنت ءُ یک انقلابی شاعرے ہم، بلے پرائی ءَ دوئیں دنیایاں سوبمند بوگ مشکل انت۔ منی نزا یک عہد لبزانکی ءَ تہنا شاعری، آزمانک، گدار ءُ کسمانک ہوار نہ باں، بلکیں وڑ وڑیں چاگردی سرحال ہم ہوار باں۔ ماں گوستگیں دو کرناں چارلس، البرٹ اسٹائن، کارل مارکس ءُ سگمنڈ فرائیڈ ءِ ساچشتاں ہم لبزانک ءِ بہرے سرپد باں۔ باز کم مردم اے گواچن ءَ سرپد انت کہ سگمنڈ فرائیڈ ءَ وتی زندگی ءَ تبزانتی بزاں نفسیات ءِ ہچ داد نہ رستگ، بلے گوئٹے ءَ لبزانکی داد رستگ۔ چارلس، آئن اسٹائن، سگمنڈ فرائیڈ ءَ مارکس ءِ وڑا سیاسی چاگردی انقلاب ءِ بنہشت ایر نہ کتہ، بلے آ ہم انقلابی بوتگاں۔ آہانی انقلاب باطنی انقلاب ءِ ظاہری انقلاب ءِ بنہشتاں مہر ءُ محکم کاں۔ اگاں آ بنہشت محکم مہ باں، گڑا ظاہری انقلاب ءِ ماڑی نزور بیت ءُ پروش وارت۔ ءُ اگاں بنہشت محکم بہ باں، گڑا مردم باطن ءَ آجو بیت ءُ دماگی بزاں ذہنی ءُ تبزانتی بزاں نفسیاتی دروشم ءَ آزادیں مردم ءَ ہچ سیاسی، نیکراہی بزاں مذہبی رہشون، ہچ جرنیل یا بادشاہ گلام کت نہ کاں۔ شاعر، نبشتہ کار، شاہ پگر بزاں فلسفی تیوگیں عمر ءَ وتی راست ءِ ساچشتی درشان ءَ کننت ءُ آہانی راست پیسرا راجمانی سمایا گیش کنت، پدا ردوم ءَ بزاں ارتقائی کمک ءَ کنت ءُ ردوم میزان میزان ءَ انقلاب ءِ راہاں گیشینی۔ اگاں انقلاب ابرمی یے گڑا سوبمند بیت ءُ باطنی ءُ ظاہری، راجمانی، سیاسی، تبزانتی ءُ چاگردی تاگت ہور بنت ءُ کار کناں ءُ مردمگری ءِ کاروان ءَ دیمروی ءُ ردوم ءِ نوکیں منزل ءَ رہادگ کناں۔ بلے اگاں آ دراہیں بدلی چپ بہ باں، گڑا یا وا انقلاب اشکند بی یا وا آ گیشیں مدتی ءَ زندگ بیت نہ کاں۔ منی نزا شاعر ءُ نبشتہ کار، تبزانت ءُ سیاسی رہشون دراہ یکیں کاروان ءِ مسافراں۔ اگاں آ ہور بہ بنت ءُ کار بہ کناں، گڑا آ یک زندگ ءُ دیر ءَ برجم داروکیں بدلی یے آورت کناں۔ ہما راجاں ہوچی مو ءُ نیلسن منڈیلا ءِ وڑیں سیاسی رہشون ءُ شیخ سعدی ءُ حافظ ءِ وڑیں شاعر ودی بوت، آہانی راجمانی سما ہم برز بوت ءُ آہانی تہا راجمانی بدلی ات۔ مارا اے چارگی انت کہ مئے عہد ءِ شاعر، نبشتہ کار ءُ سیاسی رہشون راست ءُ دلسپائیں۔ چراہاں چہ بازینے اے لبزانی سحر ءَ چہ مردماں وتی نیمگ ءَ کشیت، بلے وتی کرداں چہ مردمانی دلاں کٹت نہ کاں۔ آہانی شخصیت اینچو توان نہ انت کہ مردم گوں آہاں مہر بکاں، آہاں شرپ بداں، پہ دل آہاں وتی رہدربر بلیکی۔ منی گمان انت کہ ہر دور ءَ راجمان راست ءُ دلسپائیں شاعر ءُ نبشتہ کارانی باندات ءِ وابانی گندوک انت ءُ ہما وابانی سرجم کنوکیں سیاسی رہشونانی رہچار انت۔ اللہ ءِ میارے۔